الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونور أجسادنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. سبحان الله. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وخطابه المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. سبحان الله. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شریف بلند آواز. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، پیارا مسلمان بھائرو، عزیز دوستو، اوهان پياري جماعت جي آڏو قرآن مجيد جي آيت سڳوري مون تلاوت ڪئي آ، جنهن جو ترجمو اوهان جي خدمت ۾ پيش ڪندس. ان کان بعد ۾ ان متعلق جيڪي چند مسائل هوندا انهن جي باري ۾ ڪجهه عرض ڪيو ويندو. دعا ڪيو الله تبارڪ و تعاليٰ جل جلاله و من واله شال۔ پنهنجي پياري حبيب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي صدقي مون گنهگار کي شال حق ۽ سچ بيان ڪرڻ جي رب سائين توفيق نصيب فرمائي. ان کان بعد ۾ الله تعالي توهان اسان سڀني کي شال حق ۽ سچ ٻڌي ان جي مٿان عمل جي به توفيق عطا فرمائي. پيارا دوستو! سڀ کان پهريان قرآن مجيد جي تلاوت ڪيل آيت سڳوري جي معنيٰ. سائين ته اڳيان صفا تنگ ٿي ڪري پيا يا هيڏي يا هوڏي اڳيان خبر ئي ڪانه ٿي پئي. بابا اڳيان سامهون نه ٿي سهڻا يا سائيڊ تي ٿي هيڏي ٿي يا هيڏي ٿي اڳيان نه ٿي. ڪسي ڀي ايڪ طرف هو جائو سامني نه هو جائو. قرآن مجيد جي آيت سڳوري مون توهان جي آڏو جيڪا تلاوت ڪئي آ. پهريان اوهين ان جو ترجمو ٻڌو، بعد ۾ ان کان جيڪي ان سان متعلق مسئلا هوندا انهن جي باري ۾ عرض ٿو ڪيان. الله تبارڪ و تعالي جل جلاله ومن والاه فرمايو، افحسبتم انما خلقناڪم عبثا ڇا اوهين ائين ٿا ڀانئيو؟ رب سائين ٿو ارشاد فرمائي، اي انسانؤ! اوهين ائين ٿا ڀانئيو ته اسان توهان کي بيڪار پيدا ڪيو آهي؟ وانڪم الينا لا ترجعون ۽ توهان ائين ٿا ڀانئيو ته توهان اسان ڏي موٽي ڪونه ايندؤ؟ ان آيت ڪريمه ۾ استفهام انڪاري آ، جنهن جاء تي استفهام انڪاري ايندو آ، ان جڳهه تي اثبات مراد هوندو آ. رب ڪريم جي ذات بابرڪات جي ارشاد جو مطلب اهو آ ته اوهان بيڪار پيدا ڪيل ڪونه آهيو، اوهان کي الله پاڪ جل جلاله امن والو ڏي موٽڻو به آهي. پوء جڏهن اسين بيڪار ناهيون ۽ اسان ئي توهان سڀني کي پنهنجي رب ڪريم ڏي موٽڻو آ ته قرآن مجيد جي روشني ۾ توهان اسان کي ڏسڻو آهي ته اسان کي الله تعاليٰ جي بيڪار نه پيدا ڪيو آ ته ڀلا ڇا جي لاء پيدا ڪيو اٿئي؟ جيڪڏهن اسان جو گمان غلط آ ته اسين ڪونه موٽنداسون ته ڀلا جيڪڏهن موٽنداسون ته پوء موٽڻ کان بعد ڇا ٿيڻو آ؟ اهي ٻه ڳالهيون آهن جيڪي توهان جي خدمت ۾ مون کي عرض ڪرڻيون آهن. الله پاڪ توهان اسان جي حاضري قبول فرمائي. هيء تمام ٿڌ جي موسم آ. اوهان کي شابس آ ڪافي ٽائيم کان انتظار ڪندا رهيا آهيو. الله پاڪ جو قرآن پاڪ ٻڌڻ آيا آهو رب ڪريم توهان جا اسان جا سڀن جا شل ٻيڙا پار فرمائي. آيت ڪريمه جو توهان ترجمو ٻڌو هاڻي ان سان متعلق ڳالهيون عرض ڪيان. هڪڙو دفعو محبت ذوق ۽ شوق بلند آواز سان حضرت حبيب تي درود پڙهندا هلجو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو، افحسبتم انما خلقناڪم عبثا توهان ڀانئيو ٿا ته اسان توهان کي بيڪار پيدا ڪيو آ، نه نه. رب ڪريم جي ذات بابرڪات ٿو فرمائي توهان ڪنهن خاص ڪم جي لاء پيدا ڪيا ويا آهيو. يا الله اسان جو ڪهڙو ڪم آ؟ خدا تعالي جي ذات بابرڪات فرمايو وما خلقت الجن والانس الا ليعبدون. الله تعالي جي ذات بابرڪات جنن کي ۽ انسانن کي صرف پنهنجي عبادت جي لاء پيدا فرمايو آ. جن به ان جي لاء پيدا ڪيا ويا ته الله جي عبادت ڪن. انسان کي به رب ڪريم جي ذات بابرڪات ان جي لاء پيدا ڪيو ته انسان به پنهنجي رب ڪريم جي ذات بابرڪات جي عبادت ڪري. منهنجا مٺڙا ڀاء! معمولي کان معمولي دنيا جي شيء هوندي آ. هي لائوڊ اسپيڪر آ هن جو ڪم آ ته آواز پري تائين پهچائي. بتي جو ڪم آ ته روشني ڏي، هن ڇت جو ڪم آ ته ڇانو ڏي. پر جيڪڏهن اهي شيون ڪم پنهنجو ڇڏي ڏينديون ته اسان هن کي اڇلائي ڇڏينداسين. پوء ڪيتري به قيمتي شيء هوندي پر هن جي ويليو ڪانه رهندي آ. ڇو ته جنهن ڪم لاء هن کي بڻايو ويو، اهو ڪم نه ٿي ڏي ته بيڪار شيء آ. جيڪڏهن الله جي ذات بابرڪات سان انسانن کي پيدا فرمايو آ ۽ رب ٿو چوي ته مون توهان کي عبادت لاء پيدا ڪيو آ. جيڪڏهن اسان پنهنجي مالڪ جي عبادت ڪونه ڪنداسون ته پوء منهنجا پيارا ڀاء اسان جو ڏاڍو برو حال ٿيندو. شل رب ڪريم اسان جي حال تي رحم فرمائي. ٻانهي جو ڪم آ، بندي جو ڪم آ بندگي ڪري. الله پاڪ جل جلاله امن والو پيغمبر موڪليا. خدا تبارڪ و تعالي اسان ڏي ڪتاب نازل فرمايا. اسان جي طرف رهبر آيا. هادي هدايت ڪرڻ وارا آيا. وقتاً فوقتاً اسان کي ٻڌائيندا رهيا. هر وقت الله جو پيغام اسان کي پڄائيندا رهيا. اسان کي پنهنجي طرفان حق جي ڳالهه پهچائي هو پنهنجو فرض ادا ڪري ويا. هاڻي اسان جي جوابداري آ. ائين ڪو به ڪونه ٿو چئي سگهي ته مون کي ڪا خبر ڪانهي، مون کي ڪنهن ڪونه ٻڌايو. او منهنجا پيارا دوست عزيز! هن دنيا ۾ ڀلي تون غفلت جا ڏهاڙا گذار، ڀلي تون پنهنجي زندگي بيڪار گذار، پر خبر ان وقت ۾ پوندي جنهن مهل واحد القهار جو سڏ ٿيندو، حضرت عزرائيل عليه السلام مٿان اچي بيهندو، انسان جي ساهه کي نهوڙي ڪڍي ويندو، اڪيلو هوندي الله پاڪ جي آڏو وڃي پيش ٿيندي، پوء رب ڪريم جي ذات بابرڪات جي آڏو گهڻو ئي دانهون ڪندي. قرآن پاڪ ۾ الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمايو آ ته ٻانهو غفلت ۾ خدا کي ڪو نه سڃاڻندو آ پر جنهن مهل موت ان جي مٿان ايندو آ ته پوء رڙيون ڪندو آ رب لولا اخرتني الي اجل قريب جنهن وقت ۾ ان جي مٿان موت ازل ايندو آ، عزرائيل عليه السلام ان جي ساهه ڪڍڻ جي لاء ايندو آ ته پوء الله کي عرض ڪندو آ، لولا اخرتني ڪجهه مهلت ڏي مولا الي اجل قريب ٿورڙو ٽائيم پر الله تعالي جي ذات بابرڪات فرمائيندو ولن يؤخر الله نفسا اذا جاء اجلها هاڻي مان رب ڪريم جي ذات توهان کي جيڪا زندگي عطا فرمائي آ، اها توهان جي پوري ٿي چڪي آ، مان هاڻي هڪڙي گهڙي به توهان جي پوئتي ڪو نه ڪندس، پنهنجي مقرر ٽائيم تي توهان کي موت ايندو، الله جي آڏو توهان کي هلڻو آ، الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو، والله خبير بما تعملون اوهان کي 50 سال، سئو سال، هزار سال، 30 سال ڪيترا به زندگيء جا مليا، اهي توهان پنهنجي حياتيء جا ڏهاڙا پورا ڪيا. جيڪڏهن توهان ڏنل ڏهاڙن ۾ الله جي عبادت ڪانه ڪئي آ ته باقي ڏهاڙن ۾ توهان ڪٿي ٿا الله جي عبادت ڪيو؟ تنهنجي ڪري ان وقت اچڻ کان اڳ ۾، وفات اچڻ کان اڳ ۾، الله تعاليٰ جل جلاله امن والو جي فرائض کي، احڪامات کي، اسان کي پورو ڪرڻو آ، پوء جنهن مهل هٿ هنياسي ۽ ۽ ازل مٿان اچي ويو ته پوء ڪجهه به ڪونه ٿيندو. منهنجا پيارا دوست توهان اسان مسلمان آهيون اهو توهان سڀني کي خبر آ ته موت ته برحق آ نه سهي يا شڪ آ؟ نه سائين شڪ ڪونهي. جيئن پاڻ کي پڪ آ ته رات آ صبح ڏينهن ٿيندو. ان کان به وڌيڪ پاڻ کي پڪ آ ته موت برحق آ. پوء جڏهن موت برحق آ ته موت لاء اسان ڇا ڪيو آ؟ هن دنيا جي حياتيء جي لاء بنگلا ٺاهيو ٿا، اوطاقون ٺاهيو ٿا، گهر ٺاهيو ٿا، ٻنيون وٺو ٿا، ڪاروبار ڪيو ٿا ته چار ڏهاڙا زندگيء جا سک جا گذرن. پر منهنجا ادا ڪاري ڪلر ۾ الائي ڪيترو عرصو سمهڻو پوي. هزار ها سال گذري ويا. اسان کان اڳ ۾ جيڪي گذري ويا صديون گذري ويون. اڳ ۾ الله تعاليٰ جي ذات بابرڪات جي مخلوق گذري چڪي آ. آئنده خدا کي الائي ڪڏهن قيامت آڻڻي آ. اهو ذائقو موت جو توهان اسان کي چکي الله پاڪ جي آڏو هلڻو آ. پوء قبر جي اندر منهنجا پيارا نه ڪو بنگلو هلي نه ڪا محلات هلي نه ڪا نوڪري هلي نه ڪو پٽ هلي نه ڪو ڌيء هلي نه ڪو عزيز هلي نه ڪو ڇا. جيڪڏهن توسان قبر ۾ هلندو ته پنهنجو نيڪ عمل هلندو، جيڪڏهن قبر ۾ ٻي ڪا شيء توکي ساٿ ڏيندي ته محمد عربيء جي ذات ساٿ ڏيندي. نعره تڪبير. الله اڪبر. نعره رسالت. يا رسول الله. نعره تحقيق. حق چار يار. نعره ولايت. هيڪ دادا. حضرت شاهه عبداللطيف رحمة الله عليه فرمائن ٿا. ته ڀر بنجهوء ويهي. ڪهڙيون ڪندي ڳالهڙيون، ڄاڃي ماڃي موٽيا ور ونيء ڏيئي، پوء ڪل ڪانه پيئي ته ڏاج ڏنائونس ڪهڙو. ڪو به ساٿي ڪونه هوندو. عزيز قريب مٽ مائٽ مڻ مٽيء جا مٿان واري منهنجا ادا اڪيلو الله جي حوالي ڇڏي ويندا. پوء تون هوندي، قبر هوندي، تنهنجا عمل هوندا. منهنجا پيارا ڀاء عزيز، پوء مون کي ٻڌاء ته اسان ان اڳئين سفر جي لاء ڪهڙي تياري ڪئي آ؟ الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ۾ فرمايو آ، خلق لڪم ما في السماوات والارض مان اهو رب ڪريم توهان جي لاء مهربان آهيان جو زمين کان وٺي آسمان تائين، آسمان کان وٺي زمين تائين جو ڪجهه به آ مون سڀ توهان لاء جوڙيو آ. سڀ توهان لاء. زمينون توهان لاء، باغات توهان جي لاء، سج چنڊ توهان اسان جي لاء، ڪارخانا اسان جي لاء، هي سڄي جهان جو نظام انسان جي لاء آ، پر انسان خدا جي لاء آ. جانور پيدا هئي. تيري وفا ڪي واسطي، چاند سورج اور ستاري سب ضيا ڪي واسطي، کيتيان سر سبز هين تيري غذا ڪي واسطي، سارا جهان تيري ليي پر تو خدا ڪي واسطي. هر شيء تنهنجي لاء. الله تعاليٰ جي ذات فرمائي ٿو، خلق لڪم ما في السماوات والارض، آسمانن زمينن ۾ جو ڪجهه به آهي اهو سڀ الله توهان لاء جوڙيو آهي، پوء جڏهن سڀ ڪجهه توهان اسان جي لاء جوڙيو آهي، اسان جو فرض ڪونه ٿو بڻجي ته پنهنجي مالڪ کي ريجهايون، پنهنجي خالق جي عبادت ڪيون، جنهن توهان اسان کي سهڻي صورت ڏني، اولاد ڏني، کير پٽ ڏنا، بخت ڏنا، عزت ڏني، وڏو شرف ڪئي جو اسان کي حضرت انسان ڪري پيدا ڪيائين، ان کان بعد ۾ الله تعاليٰ اسان کي رسول الله جو امتي بڻايو. حضرت سليمان عليٰ نبينا عليه السلام الله جو نبي آ، روء زمين تي ان جي بادشاهي آ. هن جو تخت هوا تي هلندو هو. غدوها شهر ورواحها شهر. الله پاڪ جل جلاله امن والو جي حڪم سان هوا ۽ الله پاڪ جا ملائڪ ۽ الله پاڪ جي مخلوق خدا هن جي هوا مسخر ڪري ڇڏي آ. هن جي تخت سان گڏ سفر ڪندا ها. ملائڪ به گڏ، جن به گڏ، پکي به گڏ، الله جي نبي جو تخت هوا تي هلي ۽ ايتري اسپيڊ سان هلندو هو. صبح جي ٽائيم تي جيئن پاڻ صبح جو اٿي اشراق پڙهندا آهيون، اهو صبح جو معمولي ٽائيم هوندو آ. ايتري ٽائيم تي الله جو نبي پنهنجي ڪارخاني کي هلائيندو هو، پنهنجي تخت کي اڏاريندو هو ته الله جي نبي جو ايتري ٽائيم جو تخت اڏامڻ مهيني جو پنڌ ڪري ويندو هو. سج اڀري اشراق جي ٽائيم تائين، وري شام جي ٽائيم تي عصر کان شام تائين ڪلاڪ کن جي ٽائيم ۾ وري الله پاڪ جل جلاله من والو جو نبي حڪم فرمائي هوا کي وري تخت کي جو کڻي ته وري ٻئي مهيني جو پنڌ ڪري وڃي. روء زمين جو حاڪم آ. حضرت ملڪ الموت عزرائيل عليه السلام حضرت سليمان وٽ ايندو هو. حضرت سليمان عليٰ نبينا عليه السلام هڪڙي ڏهاڙي فرمايس، عزرائيل! منهنجو به وقت ايندو؟ چي هائو سائين. ڪڏهن ايندو؟ چري اهو الله جو امر ٿيندو. چي ڀلا هڪڙي مهرباني ڪجان، تون منهنجو يار آن. چي جيڪا چوين. چي مون کي ٻه ٽي ڏهاڙا اڳ ۾ ٻڌائجان. سمجهو ٿا يا نه؟ ٻه ٽي ڏهاڙا سنگت ۾ مڙئي ٻڌائي وڃان سنگت ۾. حضرت سليمان عليه السلام سان ملڪ الموت وعدو فرمائي ٿو، هائو سائين! مان توسان وعدو ٿو ڪيان توکي ٻڌائڻ ايندس. منهنجا پيارا دوست عزيز هلندو رهيو قصو، روزانو ايندو آ ڪچهري ڪري هليو ويندو آ. آخر هڪڙي ڏهاڙي ملڪ الموت آيو آ. حضرت سليمان عليه السلام جو سو ورهيه پورو ٿيو آ. سليمان عليه السلام هن کي سمجهي ٿو جيئن هميشه ايندو آ، اڄ به ڪچهريء تي آيو آ. الله جو نبي فرمائي ٿو، ڏي حال حوال ڪي اچڻ ٿيو آ، چي قبلا تياري ڪر توکي الله جي ذات گهرايو آ. چي ها انسان ته وعدي خلاف پر توهان ملائڪ به وعدي خلاف؟ ماڻهو ته وعدي خلافيون ڪندا هن نه سائين، وعدو ڪري نه اچن. ۽ منهنجا پيارا ملائڪ سڳورا توهان ملائڪ به وعدي خلاف؟ چي ڪهڙو وعدي خلاف ڪيو اٿم؟ چي تو مون سان وعدو ڪيو هو. ته مان توکي مرڻ کان اڳ ۾ ٻڌائيندس. مون به توکان وعدو ورتو هو ته مهرباني ڪري ٻه ٽي ڏينهن اڳ ۾ ٻڌائجان، تو ڇو نه ٻڌايو؟ حضرت ملڪ الموت عليه السلام فرمائي ٿو، سهڻا مون توکي ٻڌايو هو. چي مون کي ٻڌايو هئي؟ چي ها، ڪڏهن؟ حضرت سليمان عليه السلام کي ملڪ الموت عليه السلام ٿو چوي، قبلا تنهنجي پاڙي ۾ روز ماڻهو مرندا ها، اڄ اوڀر ۾ مو، ڏکڻ ۾ مو، اتر ۾ مو، اولهه ۾ مو، تنهنجي ڳوٺ جا ماڻهو، اوڙي پاڙي جا ماڻهو گذاريندا ها، چي هائو، چي اهو ته توکي ٻڌائڻو هو ته توکي به هلڻو آ. اها ٻڌي ڪانه هئي توکي؟ اڄ فلاڻو گذاري ويو، اڄ فلاڻو گذاري ويو، اڄ فلاڻو گذاري ويو، اڄ فلاڻي جهان ڇڏيو، اهو ته ٻڌ ئي پئي نه؟ چي هائو، چي اها توکي ٻڌي هئي ته توکي به هلڻو آ. ڀٽائي سائين فرمائن ٿا، اڄ پاڙيچيء لڏيو، صبح وارو مون. او منهنجا پيارا دوست عزيز، اڄ منهنجي پاڙي واري گذاريو آ، سڀاڻي توهان کي اسان کي هتڻا هلڻو آ. شاهه صاحب فرمائن ٿا، اڄ پاڙيچيء لڏيو، صبح وارو مون، اٿي دنيا ڏينهن ڏون، اٿي لوچ لطيف چوي. او منهنجا پيارا دوست عزيز! هن دنيا کي الله پاڪ جل جلاله مانو بقا ڪونه ڏنو آ، هي فنا جو جهان آ، هن فنا مان سڀ ڪنهن کي هٿين خالي هلڻو آ، رب ڪريم جي ذات بابرڪات جي دربار ۾ پهچڻو آ، اسان کي ان جي لاء آخرت جو ثمر ٺاهڻو آ، جيڪڏهن آخرت جو ثمر نه ٺاهيوسين ته پوء اسان جو ڏاڍو برو حال ٿيندو. شال رب ڪريم جي ذات اسان کي عمل جي توفيق نصيب فرمائي. درود شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. منهنجا پيارا دوستو عزيزو، هڪڙي شخص کي خيال ٿيو ته الله جي وليء حضرت جنيد بغدادي رحمة الله عليه جي وڃي زيارت ڪري اچان. خدا جي ڪامل وليء جي، ڇو ته الله وارن جي جيري زيارت به ڪم واري آ ته وفات کان پوء به ڪم واري آ. الله تعاليٰ جي نيڪن صالحن ٻانهن جي زندگي ته قيمي آ پر وفات ڪري وڃن ته به قيمي آ. هڪڙو شخص هوندو هو جنهن جي عادت هوندي هئي ماڻهن جا ڪفن لاهيندو هو. وڏو ظالم هو. ماڻهو مري وڃي، پوء قبرستان ۾ وڃي ڏسندو هو ته ڪيئن ٿا هن کي دفن ڪن. ماڻهو هن کي سڃاڻندا ڪونه ها، ڪانڌين سان ڪانڌي ٿيو وڃي. اتي سڄو جائزو وٺي، رات ٿئي، اهڙي طريقي سان وڃي جو ڪو هن کي ڏسي ئي ڪونه، قبر کوٽي ڪفن لاهي، لاش کي ٻاهر ڪڍي هليو وڃي. تمام بڇڙي عادت آ، چوري هونء ئي خراب، وري ڪفن لاهڻ جي چوري تمام خراب. منهنجا پيارا دوستو هڪڙي پاڙي ۾ نيڪ عورت آ ان جو دنيا مان لاڏاڻو ٿيو آ هن دل ۾ سوچيو ته هن مائيء جو به ڪفن لاهيان مائيء جي ڪفن لاهڻ جي ارادي سان جنازي ۾ شريڪ ٿيو آ جنازو پڙهي مائيء کي قبرستان جي حوالي ڪيو ويو قبرستان ۾ پوري ڪانڌي موٽي آيا رات ٿي آ، هي ظالم ماڻهو قبر کوٽي عورت جي ڪفن لاهڻ جي لاء قبرستان ۾ ويو آ. قبرستان کوٽي جنهن مهل اندر ساميء تي پهتو آ، مائيء ستي پئي آ. ان ستل مائيء جي ڪفن ۾ جو هٿ وڌئين، هٿ وجهڻ کان بعد ۾ مائي اٿي ويهي رهي آ ۽ ويهڻ کان بعد ۾ هن سان ڳالهائي پئي، او ادا! تون ته بخشل ٻانهو آن، تون بخشل ٻانهيء جو ڪفن نه لاهه. حيران ٿي ويو، بخشل ٻانهو؟ ڇا ٿي چوي؟ بخشل ٻانهو؟ منهنجي مون کي ٿي چوي، بخشل ٻانهيء جو ڪفن نه لاهه. اها ته ڳالهه سمجهه ۾ اچي ٿي ته ٻانهي الله جي نيڪ ٻانهي آ. هيء ته بخشل آ. الله هن کي بخشي ڇڏيو آ. پر جيڪو ڪفن ٿو لاهي سو ته آئون آهيان جنهن سڄي زندگي ڪفن لاٿا. آئون وري ڪيئن بخشجي ويس؟ منهنجا پيارا دوستو دل جهلي مائيء سان ڳالهائين اما تون جيئري آن يا مري وئي آن؟ قبر ۾ ته ڪو ڪو نه ڳالهائيندو آ. مائي ٿي چوي الا ان اولياء الله لا يموتون بل ينتقلون من دار الي دار اخري الله جا ٻانها مرندا ناهن، هڪڙي گهر کان ٻئي گهر ڏي ويندا آهن. مان مري ڪانه وئي آهيان، دنيا جو گهر ڇڏي هن گهر ۾ آئي آهيان. مان جئري آهيان، پر توسان ان جي ڪري ٿي ڳالهايان ته مون کي ته الله معاف ڪيو، تون منهنجو جنازو پڙهيو، تنهنجي نيت خراب هئي ته ڪيئن هن کي پوريندا، پر الله پاڪ. پاڪ وعدو ڪيو اڄ منهنجي ٻانهيء جي جنازي ۾ جيڪو آيو تنهن کي مان رب بخشي ٿو ڇڏيان. سو منهنجي جنازي نماز پڙهڻ جي ڪري الله پاڪ توکي بخشي ڇڏيو آهي. هاڻ جڏهن تون بخشيل آن، تنهنجا دفتر ڌوتا پيا آهن. هيترو عرصو تو گناهه ڪيا، ماڻهن جا ڪفن لاٿئي، پر اڄ رب ڪريم جي ذات راضي ٿي توکي معاف ڪيو آهي. هاڻي توکي معافي ملي آهي، اڃا پيو بڇڙا ڪم ڪرين. ڏاڍو پشيمان ٿيو، توبه تائب ٿي نڪتو. اهڙي توبة نصوحه هن کي ملي وئي، اهڙي ته نصيحت واري هن هٿ ڪو توبه ڪئي آ، جو اهو منهنجا ادا جنهن ساري زندگي ڪفن لاٿا سو وقت جو ڪامل ولي الله بڻجي ويو. الله تعاليٰ جي ذات بابرڪات جي ٻانهن جي صحبت حياتيء ۾ به بهتر آ ته مماتي ۾ به بهتر آ. جي وفات جي ٽائيم تي الله وارن وٽ وڃ ته به الله وارا ڪم ايندا هن. جي الله جا پيارا ٻانها دنيا ۾ حيات هن ته به اسان کي ڪم ڏيندا هن. نعري تڪبير. الله اڪبر. نعري رسالت. يا رسول الله. نعري ولايت. اڄڪلهه ته ملان لٺ کڻي ملڪ ۾ ڪاهي پيا هن. اوا ڇا جا پير ڇا جا فقير هلو رائيونڊ ٻئي پاسي هلو نه هلو پر ايڏهين ضرور هلو. استغفر الله تعالي اهڙيون نيون فتوائون ٺاهيون اٿن ابا هڪڙو ڪتاب لکيو اٿن هاڻي انهي ۾ لکيو اٿن ته جيڪو اسان جي رائيونڊ هلي اسان جي اجلاس ۾ شريڪ ٿيندو هڪڙي نماز پڙهندو ان کي 49 ڪروڙ جو ثواب ملندو. هڪڙو ئي ڊرو. منهنجا سهڻا حديث پاڪ ۾ اچي ٿو منهنجي مديني واري سائينء فرمايو آ ته جيڪڏهن ڪو سوا لک نبين واري ڪعبي بيت المقدس شام ملڪ ۾ وڃي ۽ اتي شام ۾ وڃي بيت المقدس ۾ نماز پڙهي ته ان کي 25,000 نماز جو ثواب ملندو. پر جي ڀلا ان کي خدا گهري ۽ مديني وڃي ته هن کي مديني پاڪ جي مسجد نبوي ۾ نماز جي عيوض ۾ 50,000 نماز جو ثواب ملندو. پر جي ڀلا اڃا ڀاڳ ڀلو ٿيس ۽ بيت الله شريف وڃي ته نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا ان کي لک نماز جو ثواب ملندو. بس اتي ڇيهو ٿيو. سمجهو ٿا الائي نه؟ اتي ڇيهو ٿي ويو. 25,000 بيت المقدس ۾، 50,000 مدينة الرسول ۾ ۽ لک نماز ڪعبة الله واري مسجد الحرام ۾، اتي نماز پڙهي ته الله تعاليٰ جي ذات ان کي لک جو ثواب ملندو ۽ هي وري نئون ڪعبو هنن قاديانين وانگر ٺاهيو آ، مرزائن ٺاهيو ربوه ۾، هنن ٺاهيو معاذ الله رائي ونڊ ۾، پنهنجي ڪتابن ۾ لکيو اٿن ته اسان جي تبليغي جماعت سان گڏجي هلو. رائي ونڊ ۾ جنهن هڪڙي نماز پڙهي تنهن کي 49 ڪروڙ جو ثواب. ها سائين حد ٿي وئي نه سائين. ته اهو ئي ته سبب آ جو اوهان ڏٺو آ ان جماعت جا ماڻهو رڳو رائي ونڊ مان ٿي ايندا آهن، بسترو کڻندا آهن، جي آفيسر آ ته رشوت ڪونه ڇڏيندو آ. ملڪيت رشوت جي، گهر ملڪيت حرام جو. منهنجا ادا هن جي گهرن ۾ الائي ڇا نه ڇا پيو هلي. ڇو ته هن کي پڪ آ نه ته 49 ڪروڙ پڙهي آيو آهيان بس هاڻي جيڪو وڻئي سو هڙپ گهڙپ هڙئي حلال مست قلندر لال بس. گيرنٽي وٺي ايندو آ ته پيو کاء کپاء، حرام پيو کاء، حرام پيو ڪماء، حرام پيو ڪر، توکي پرواهه ئي ڪانهي ڪا، تون هڪڙو دفعو تبليغ مان چڪر هڻي آ، بس تنهنجي لاء آساني ئي آساني آ. منهنجا ادا، هنن وٽ وڃ ته 49 ڪروڙ جو ثواب، پر جيڪڏهن الله واري درگاهه تي وڃ، پيرن فقيرن تي وڃ، ڪو قلندر جي درگاهه تي ويو، ڪو ڀٽ گهوٽ رحمة الله عليه ڀٽائي صاحب تي ويو، ڪو ملتان شريف ويو، ڪو درگاهه روضي ڌڻي رحمة الله عليه تي ويو، اوهان شرڪ ٿا ڪيو، پيرن تي ٿا وڃو، پيرن جي پوڄا ٿا ڪيو. اڙي اتي به پوء الله جا ٻانها ته رائي ونڊ ۾ ڪير ستل آهي، اتو سکن جو شهر هو، نالو به اڃا تائين مٽائي ڪونه سگهيا آهن. صديون گذريون نالو به اڃا سک وارو رائي ونڊ پيو هلي. منهنجا پيارا دوست عزيز! الله پاڪ جي ٻانهن جي صحبت محبت هڪڙي گهڙي به منهنجا ادا سئو سال جي بات کان ڀلي آهي. مان پنهنجي طرفان نٿو چوان. يڪ زمانه صحبت با اولياء بهتر از صد سال طاعت بي رياء. حضرت مولانا الله واري وٽ. الله ماري وٽ نه. هڪڙا اٿو الله وارا، ٻيا اٿو الله ماريا. شل الله بچائي انهي پوين کان. الله تبارڪ و تعالي شل توهان اسان کي الله وارن جي صحبت نصيب فرمائي. فرمائي ٿو ته الله وارن جي صحبت ۾ فائدو ڪهڙو آهي؟ هر ڪي خواهد هم نشيني با خدا گو نشيند در حضور اولياء. مولانا رومي رحمة الله عليه فرمائي ٿو ته جنهن کي تمنا آهي، جنهن کي خيال ٿي پيو آ ۽ ارادو ٿي پيو آ ته مان الله پاڪ وسان ويهان، رب وٽ وڃان، رب بي مثال آ. رب ڏسڻ ۾ ايندو آ؟ رب سان پاڻ ڳالهائي سگهون ٿا؟ نه. الله تعاليٰ بي مثال آ. پر جيڪڏهن ڪنهن جي تمنا آهي ته مان الله وٽ وڃان، الله پاڪ جل جلاله امن والو جي دربار ۾ حاضري ڏيان، فرمائي ٿو، گو نشيند در حضور اولياء. ان کي چئو ته وڃ، وڃي الله وارن جي صحبت ڪر، الله وارن جي صحبت ۾ وئين ڄڻ الله پاڪ جي دربار ۾ وئين. منهنجا پيارا دوستو عزيزو! الله پاڪ جي پيارن ٻانهن جي صحبت قرآن پاڪ مان ثابت آ، متان توهان کي ڪو سڀاڻي چوي ته اسان جو مثنويء تي ايمان ڪونهي، ڀلا قرآن تي ته آهي نه سهي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندا آهن، يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين. اي ايمان وارؤ! الله جي ذات بابرڪات کان ڊڄو. الله پاڪ جي نيڪن ٻانهن سان وڃي صحبت ڪيو. قرآن ٿو چئي وڪونوا مع الصادقين جيڪي الله جا سچا ٻانها آهن مان رب توهان کي چوان ٿو وڃو انهن سان وڃي صحبت اختيار ڪيو. الله وارن جي صحبت جو الله تعالي پنهنجي پاڪ قرآن ۾ ڏس ڏنو آهي اسان کي. منهنجا پيارا دوستو ان شخص جي مون پئي ڳالهه ڪئي ان کي ارادو ٿيو آ ته مان حضرت جنيد بغدادي رحمة الله عليه وٽ وڃان ياد آ الائي وسري وئي صلوات بلند آواز سان پڙهو ته ڳالهه پوري ڪيون. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. اهو شخص پنهنجي ڳوٺان حضرت جنيد بغدادي ڏي وڃي ٿو. حضرت جنيد بغدادي جو سامهون مسجد نظر آئي، درگاهه نظر آئي، مدرسو نظر آيو جاٿي پڙهائيندا ها، بس سامهون نظر پيو اچي. اتفاق اهڙو ٿيو آ جو جنيد بغدادي جي درگاهه جي ٻاهران ان شخص کي هڪڙو ٻلو مليو. جانور ٻلو. جنهن مهل هن جي سامهون آيو آ ته ٻلو بيهي رهيو. هن ماڻهوء ڏي نهاري ٻلي ماڻهوء وانگر ڳالهائڻ شروع ڪيو آ، ادا ڪاڏي ٿو وڃين؟ جنيد بغدادي ته گذاري ويو. جنيد بغدادي گذاري ويو، تون ڪاڏي ٿو وڃين؟ ڏاڍو هن کي افسوس ٿيو، پنڌ ڪيم، هيترو پنڌ هليو آهيان ۽ جانور پيو چوي ته جنيد گذاري ويو ۽ جنهن جي صحبت لاء وڃان ٿو سو ته مليو ئي ڪونه ڪو. ڏاڍو ڏک ٿيس، پر ڏک سان گڏ حيرت به ٿيس، ڀلا جن آ يا ٻلو آ؟ ڳالهائي ڪيئن ٿو؟ نيٺ بيهي چئي، ابا ڏي خبر، تون جن آ يا ٻلو آن؟ چي، مان جن ڪونه آهيان، مان ٻلو آهيان. چي، پوء ٻلا ته ڪونه ڳالهائيندا آهن، تون ڪيئن ٿو ڳالهائين؟ چي، تو پنڌ ڪيو آ، اجايو ٿو پنڌ ڪري وڃين، مان تو سان تڏهن ڳالهايو آ. اهي لفظ چئي ٻلو اڳتي روانو ٿي ويو، جهنگ ۾ غائب ٿي ويو. هن دل ۾ سوچيو ته هيترو پنڌ ڪري آيو آهيان، ڀلا وڃي الله پاڪ جي پياري ٻانهي جي آستانو ته ڏسي اچان. گذاري ويو، جهان ڇڏي ويو، ڀلا ان جي درگاهه تان ته ٿي اچان. اڳتي وڃي اندر داخل ٿيو آ، مسجد جي ڀر ۾ مدرسو آ، مدرسي ۾ جو وڃي ته حيران ٿي ويو، حضرت جنيد بغدادي رحمة الله عليه ويٺو آ، ماڻهو به ويٺا آهن. ڪچهري لڳي پئي آ. هن کي حيرت لڳي ته هت جنيد بغدادي ته ويٺو آ. سائين السلام عليڪم. وعليڪم السلام بابا خوش آهيو ويهو. حضرت جنيد بغدادي رحمة الله عليه کي چئي قبلا ڏيو ته خبر. انسان ته ڪوڙ هڻندا آهن پر جانور به ڪوڙ هڻندا آهن الائي ڇا اهڙو ته نازڪ وقت اچي ويو آ جو اڄڪلهه جانور به ڪوڙ ڳالهائن ٿا. جنيد بغدادي رحمة الله عليه فرمائن ٿا ڏي خبر ڇا تو تي گذريو آ؟ هن سڄو قصو ڪري ٻڌايو آ قبلا هيء جانور ٻلو مون کي مليو ان مون کي چيو ته جنيد بغدادي گذاري ويو آ. هاڻي جانور جي زبان ڪوڙي ڪانه هوندي آ پر توهان ته جيرا ويٺا هو. مون کي حيرت لڳي آ ته. جانور ڪيئن ڪوڙ ڳالهايو آ. حضرت جنيد بغدادي رحمة الله عليه جنهن مهل اها ڳالهه ٻڌي آ ته جنيد بغدادي کان دانهن نڪري وئي، الله اڪبر جو نعرو هنيائين ۽ بيهوش ٿي زمين تي جنيد بغدادي رحمة الله عليه ڪري پيو آ. هي پريشان ٿي ويو ته مان ڇو ڳالهه ڪئي. درويش بيهوش ٿي ويو. حضرت جنيد بغدادي جا هٿ مهٽيائون، پير مهٽيائون، هوش ۾ ڪونه آيو. منهنجا ادا ڪلاڪ گذري ويو، ٻه ڪلاڪ گذري ويا، چار ڪلاڪ گذري ويا، تان ته سڄو ڏهاڙو گذري ويو، وري مٿان ٻي رات گذري وئي، پورا اٺ پهر گذري ويا. حضرت جنيد بغدادي هوش ۾ ڪونه آيو آ. اٺين پهر کان پوء جنهن مهل هوش ۾ آيو آ، اکين مان نار وهن ٿا پيا. الله پاڪ جل جلاله امن والو جي ولي جي اکين جي نارن کي ڏسي سڄي خلق هن کي ملامت پئي ڪري، تو ڪهڙي الله جي ولي سان ڳالهه ڪئي آ، خدا جي ٻانهي کي تو روئاري بيهوش ڪري ڇڏيو آ. چئي ٿو ادا مون جيڪا ڏٺي هي سا مون ڳالهه ڪئي آ، هاڻي مون کان نه پڇو جنيد بغدادي کان پڇو. او جنيد بغدادي ڏي خبر، هوش ۾ آيو آن تون بيهوش ڇا جي ڪري ٿي وئين؟ ٻلي ڇا پئي چئي؟ چي ادا ٻلي ڪوڙ ڪو نه ڳالهايو. ٻلي سچ پئي چيو ته جنيد مري ويو آ. اهو ان جي ڪري چئي ته ان ٽائيم تي مان پنهنجي رب ڪريم کي وساري ڇڏيو هو. جيڪا گهڙي رب کي وساربي آ، اها گويا ماڻهو مري ويندو آ، جيئرو نه هوندو آ. رب وسريو معنيٰ انسان مري ويو. سو ٻلو سچ پيو چئي ته جنيد گذاري ويو آ. واقعي ان ٽائيم تي مون کي دنيا جو ڪاروبار هو. الله مون کان وسري ويو هو. ٻلي سچ پئي چيو. مان پشيمان ٿيو آهيان ته مان ڇو اها گهڙي به پنهنجي رب کي وساريو آ. منهنجا ادا اندازو ڪر الله جي ٻانهن کي ڪيترو خدا سان پيار هو، ڪيترو پنهنجي رب کي ياد ڪندا ها، پوء اهو ئي ته تڏهن ته هن کي خدا تعاليٰ اهو مقام ۽ مرتبو عطا فرمايو. اسان انسان اهڙا غفلت ۾ اچي ويا آهون، نماز اسان تي فرض آ، اها ڪونه ٿا پڙهون، زڪوات اسان تي فرض آ، اها ڪونه ٿا ادا ڪيون، الله دولت ڏني آ، حج ڪونه ٿا منهنجا پيارا دوست ادا ڪيون، حرام جي ملڪيت گڏ پيا ڪيون، شراب پيا پيئون، چرس پيا پيئون، آفيم پيا کائون، مسجدون غير آباد لڳيون پيون آهن، گهر ۾ نماز پڙهڻ وارو ڪونهي، ٻچن کي پنهنجا ادا حق جي ڪلمي چوڻ لاء تيار ڪونه آهيون، خدا تعاليٰ جي آڏو ڪهڙو حساب ڏينداسين، منهنجا ادا منهنجي پياري سائينء فرمايو آ، ڪلڪم مسئول ڪلڪم راع و ڪلڪم مسئول عن رعيته اوهان سڀ ڌنار آهو، قيامت ۾ خدا توهان کان قيامت جي ڏهاڙي ڌڻ جي پڇا ڪندو. اوهان سڀ ڌنار آهو، اوهان کان ڌڻ جي پڇا ٿيندي. يا اله العالمين! ڪهڙو اسان وٽ ڌڻ آ؟ خدا تعاليٰ جي ذات بابرڪات ارشاد ٿو فرمائي ته توهان کي الله پاڪ توهان جي گهر جي باري ۾ پڇندو، زال جي باري ۾ پڇندو، ڌيء جي باري ۾ پڇندو، پٽ جي باري ۾ پڇندو، ننڍن ڀائرن جي باري ۾ پڇندو، نوڪر چاڪر راڄ جو چڱو مڙس آ ته راڄ جي باري ۾ توکان پڇندو، اگر تنهنجو دنيا جو ڪم نه ٿيندو آ ته جهيڙو ڪندو آ، فساد ڪندو آ، لٺ کڻندو آ، ڪاوڙجي ويندو آ، غصو ڪندو آ. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، منهنجي دين لاء به غصو ڪر. الله تعاليٰ هڪڙي ڳوٺ تي ناراض ٿيو. ملائڪن کي خدا تعاليٰ حڪم فرمايو، اي ملائڪو وڃو، فلاڻي ڳوٺ جي چڪي پٽي اونڌو ڪري تباهه ڪيوس. اڳي عذاب استيصال جا ايندا ها. قومون رات جو سمهن ته ماڻهو، صبح جو اٿن ته ڀولڙا ۽ باندر. اڳين قومن تي اهڙا به عذاب آيا، جنهن قوم ۾ حرص هوندو هو، حرص. جيڪڏهن منهنجا پيارا دوست عزيز رات جو سمهندا ها، حرص جي لالچ ان ۾ هوندي هئي، صبح جو اٿندا ها ته سڄي ڳوٺ جا ماڻهو ڪتا بڻجي ويندا ها. حرص جي لالچ ڪتي ۾ هوندي آ. اوهان ڏٺو آ ڍونڍ جي مٿان ويٺو هوندو، سڄو ڏينهن کائي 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 ڍؤ ڪندو، پر ڍونڍ جي پچر پوء به نه ڇڏيندو، ٻيو ايندو تنهن سان وڙهندو پيو. ڀلي پنج ڏهاڙا ڍونڍ پيو هجي پر ڪتو پري نه ويندو. حريص آ نه. کائي کائي پيٽ ڀريو ٿئي، کائڻ کان زور آ، سو ڪتا کائي وڃن، پر ٻئي کي ويجهو اچڻ نه ڏيندو آ، چوندو آ ته اها به مان کاوان. الله تعاليٰ فرمائي ٿو، جنهن کي حرص جي هوندي، لالچ هوندي، حرص هوندو هن ۾، اڳين امتن تي عذاب لهندو هو، سمهندا ها ته ماڻهو، صبح جو ڪتا هوندا ها. خدا تعاليٰ پناهه ڏي، جيڪڏهن ڪنهن قوم ۾ بي غيرتي هوندي هئي، غيرت ڪانه هوندي هئي، پنهنجون نياڻيون، پنهنجا ٻچا، ڌارين ماڻهن جي آڏو هوندا ها، پردو گهر ۾ ڪونه ڪندو هو، پراوا ماڻهو گهر ۾ آيا، ابا اسان جا ٻارهين ٻچي تعلقات آهن. اڄڪلهه اسان جي معاشري تي لعنت آهي. ادا اسان جو ٻارهين ٻچي تعلق آ. مان وڃان هن جي گهر مان کي ڪونه جهلي. هو منهنجي گهر اچي مان هن کي ڪونه جهليان. خبردار ٿجان مسلمان! الله پاڪ جي قرآن پاڪ ارشاد فرمايو آ، النبي اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم نبي جي ذات بابرڪات مؤمنن کي ساهه کان وڌيڪ ويجهو آ ۽ جيڪي نبيء جون زالون آهن سي مؤمنن جون مائرون آهن. نبيء جون زالون مؤمنن جون مائرون هن. هڪڙو صحابي آ، اکين کان نابين آ، حضور ڪريم جي درٻار ۾ آيو، حضور جي گهر واري امڙ عائشه صديقه رضي الله تعالٰي عنها حضور سان گڏ ويٺي آ، هو نابين صحابي اچي پيو، جنهن مهل ويجهو آيو آ، حضور ڪريم جي ذات فرمائن ٿا، عائشه! لبيڪ يا رسول الله، اٿ صحابي ٿو اچي اندر گهر هلي وڃ. حضرت ام المومنين عائشه صديقه ٿي چوي يا رسول الله اهو ته نابين آ مون کي ڏسندو ئي ڪو نه. حضور جي ذات فرمائن ٿا جيڪڏهن هو نابين آ تون ته نابين ڪانه آ. اندازو ڪر مسلمان ڇا فرمايائون هو نابين آ توکي ڪونه ڏسندو، پر تون ته نابين ڪانه آن، توکي به ٻيو ماڻهو ڏسڻ حرام آ. ائين ڪونهي ته رڳو عورت کي مرد نه ڏسي، نه، عورت کي مرد نه ڏسي، مرد کي عورت نه ڏسي، ڌاري نه ڏسي، اها مسلمان جي لاء غيرت جو مقام آ. الله پاڪ جي حبيب پاڪ جو فرمان آ، مولا علي شير خدا کان روايت آ، حضرت علي فرمائن ٿا ته نبي ڪريم مون کي فرمايو، اي علي! جيڪڏهن هڪڙي نظر پئجي وڃي اوچتو، اها توکي معاف آ، پر جيڪڏهن ٻي نظر وڌئي ته چاليهن سالن جهنم جو تتل شيهو خدا اکين ۾ وجهندو. اسان مسلمانن اهو سڄو معاملو وساري ڇڏيو آ. اسان جي ليکي مڙئي خير آ. نه منهنجا ادا، مسلمان جي لاء غيرت ضروري آ. مسلمان کي ڌارين ماڻهن جي آڏو پنهنجا ٻچا، پنهنجون نياڻيون، پنهنجا ننگ نه آڻڻا آهن ۽ ڌارين ماڻهو سان دوستي آ ته الحمدلله هزار دوستي هجي اوطاق ۾ ويهارجان، ڌاريو ماڻهو گهر ۾ نه آڻجان. نه تون ڪنهن جي گهر ۾ وڃجان. مسلماني غيرت ان کي چيو ويندو آهي. الله تبارڪ و تعالي شل اسان مسلمان ۾ غيرت فرمائي. نبي ڪريم جي ذات فرمائن ٿا اڳيون قومون جيڪي بي غيرتي ڪندا ها پوء جيڪڏهن رب ڏمربو هو اهي ماڻهو رات جي ٽائيم تي سمهندا ها ته مرد هوندا ها انسان هوندا ها پر جيڪڏهن صبح جو ٽائيم هوندو هو الله پاڪ انهن جون شڪليون بدلائي انهن کي خنزير بڻائي ڇڏيندو هو ڇو ته ان جانور ۾ بي غيرتي آهي. منهنجا پيارا دوست عزيز! الله تعاليٰ جي ذات بابرڪات جو حبيب ٿو فرمائي، جيڪڏهن ڪنهن قوم ۾ شهوت هوندي هئي، نعوذ بالله من ذلڪ الله تعاليٰ پناهه ڏي، حضور ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، الله ڏمربو هو، عذاب ايندو هو، رات جو سمهندا ها ته انسان هوندا ها، پر صبح جي ٽائيم تي اٿندا ها ته اهي گڏهه ٿي اٿندا ها. منهنجا ادا قرآن پاڪ ٿو فرمائي ڪونو قردة خاسئين ڀولا بڻجي وڃو باندر بڻجي وڃو ڪيئي امتون هون قومون هون جيڪي ڀولا باندر بڻجي ويا پر يار اسان تي رب ڪرم ڪيو مصطفيٰ ڪريم دعا گهري او منهنجا مولا اڳين قومن تي عذاب نازل ڪيئي منهنجي قوم کي خوار نه ڪجانء رب فرمائي ٿو منهنجا مٺڙا حبيب تنهنجي ڪري شڪل ڪونه بدلائيندوسان. نبي جي صدقي بچو پيو آ. اسان جا افعال اڳين قومن کان بڇڙا هن. اسان ۾ زنا، اسان ۾ بي غيرتي، اسان ۾ بي پردگي، اسان ۾ حرص، اسان ۾ لالچ، اسان ۾ ڪوڙ، اسان ۾ ٺڳي. منهنجا ادا نمازون وساري ڇڏيون سي، خدا جي ذڪر کان غافل رهجي ويا سي. الله جا نيڪ ٻانها ڏسون ٿا نفرت پيدا ٿي ٿئي. اسان کي مسجد ڪانه ٿي وڻي منهنجا ادا، پر مديني واري سائينء جي ڪري شڪل ڪانه ٿي بدلجي. نه ته منهنجا پيارا دوست الله پاڪ شل پناهه ڏي اسان جا اندر خراب ٿي ويا آهن. ملفوظات شريف ۾ نقل ايندو آهي، حضرت پير سائين روضي ڌڻي رضي الله تعالٰي عنه فرمائن ٿا پيا ته حضرت بايزيد بسطامي رحمة الله عليه کي هڪڙي ماڻهو عرض ڪيو ته قبلا توهان بازار ۾ نه ٿا اچو؟ پير سائين روضي وارا فرمائن ٿا ته بايزيد بسطامي رحمة الله عليه فرمايو ادا بازار ۾ ڪنهن وٽ اچان؟ سمجهو ٿا الائي نه؟ بازار ۾ ڪنهن وٽ اچان؟ چيسين ڪنهن وٽ اچان؟ هي سڄو شهر ڀريو پيو آهي. هزارين دڪان هن توهان جا معتقد هن توهان کي اکين ۾ جايون ڏيندا. رڳو 24 ڪلاڪ مسيت ۾ ويٺا هو. ماڻهن سان ٻٿو ويهو. حضرت پير سائين روضي ڌڻي رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، بايزيد بسطامي رحمة الله عليه کي سڄو ابا هيڏي آ، پنهنجي مٿي جي ٽوپي لاهي، پاڻ فرمائن ٿا، ڀائي منهنجي ٽوپي پائي بزار گهمي موٽي آ. حضرت بايزيد بسطامي رحمة الله عليه جي ٽوپي مٿي ۾ وڌئين، جنهن مهل بزار ۾ وڃي ته پوري بزار ۾ ڏسي ته ڪنهن دڪان تي ڪتو ويٺو آ، ڪنهن تي گڏهه ويٺو آ، ڪٿي هاٿي ويٺو آ، ڪٿي خنزير ويٺو آ، ڪٿي ڀولڙو ويٺو آ، ڪٿي باندر ويٺو آ، ڪٿي رڇ ويٺو آ، ڪاٿي ڪاٿي ڪو ڪوهن ۾ ڪو ماڻهو نظر اچي پيو، ٻيو هيو ئي ڪونه ڪو، سڄو ملڪ جانورن سان ڀريو پيو آ. موٽي اچي الله جي وليء کي ڳالهه ٻڌايائين. الله جي وليء چيو، ابا! رب جو وعدو آ، ظاهر ۾ صورت ڪانه ٿي بدلجي، پر حقيقت ۾ اهي شڪليون هن جيڪي ڏسو ٿا پيا، اهي ظاهر ۾ اسان مسلمان انسان آهيون، پر حقيقت ۾ خدا جون بي فرمانيون ڪري ان صورت ۾ ٿي آئون قبر ۾ وڃو ته پتو پئيو. اتي وڃڻ کان پوء توهان جي اصل صورت ظاهر ٿيندي. ڪاٿي ڪاٿي توکي ڪو ماڻهو نظر آيو آ ته اهو الله کي ياد ڪرڻ وارو هڪڙو ئي ڪو لکن هزارن ۾ ماڻهو هو. باقي هي ٻي خلق جيڪا ڏسي ٿو سو انسان هن ۾ آهي ڪونه ڪو. هاڻي جڏهن ڪو انسان ڪونهي ته مان ڪنهن وٽ اچان؟ منهنجا دوست عزيز هي خدا جي حبيب جو صدقو آ جنهن جي ڪري اسان جي شڪل نٿي بدلجي. پوء جنهن حبيب ايڏا قرب ڪيا ان جو چوڻ به نه وٺون؟ ڳالهائيندا ته هلو يار. ان حبيب جي سنتن تي نه هلون؟ ان پياري پيغمبر پاڪ جي طريقي تي نه هلون؟ هلڻ کپي. ان الله پاڪ جل جلاله و من والو جي ذات بابرڪات جي عبادت ڪرڻ کپي. خدا تعاليٰ پنهنجي پياري حبيب ڪريم کي وڏو مقام عطا فرمايو آ. ايترو ته منهنجي پياري حبيب جو مقام آ. جو پاڻ فرمائن ٿا جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو الله پاڪ جي ذات منهنجي لاء هڪڙو تخت وڇارائيندو ان تخت جي مٿان رب ڪريم جي ذات ڪرسي رکرائيندو اها اهڙو ته پيارو تخت ۽ پياري ڪرسي هوندي جنهن وقت ۾ مان محمد کي ويهاريو ويندو حضور فرمائن ٿا اڳيان پويان سڀ مان محمد جي تعريف ڪندا. نعره تڪبير. الله اڪبر. نعره رسالت. نعره تحقيق. حق چار يار. نعره ولايت. هيڏ بغيرت. سرڪار فرمائن ٿا اڳيان ۽ پويان سڀ منهنجي تعريف ڪندا. ان مقام جو نالو آهي مقام محمود. ڇا آهي نالو سائين؟ مقام محمود. مقام محمود اهڙو مقام جيڪو ساراهيل مقام هوندو. جنهن جي لاء منهنجا ادا الله سائين قيامت ۾ وعدو ڪيو آ. حالانڪ هن دنيا جي اندر حضور جا جيڪي به مان، مرتبا، شان هئا، الله کي ڏيڻا ها، اهي سڀ ڏنئي، اهڙا ڏنئي جو سڀن کان مٿانهين شان وارو آ. پر ڪي وري اهڙيون ڳالهيون هن جيڪي قيامت ۾ کلنديون. ڪي شيون هتي مليون ۽ ڪي وري قيامت ۾ ملنديون. توهان مؤمنن سان به الله جو وعدو آهي نه، هتي توهان کي کير، پٽ، ڌن، دولتون، پر قيامت جو وعدو آهي توهان کي جنت ملندي، قيامت جو وعدو آهي توهان کي حورون ملنديون، قيامت ۾ وعدو آهي اوهان کي غلمان ملندا، قيامت جو وعدو آهي مسلمانن کي خدا تعاليٰ جنت جا طعام عطا فرمائيندو. اهي انهي زماني جي لاء آهي ته اهڙي طريقي سان منهنجي نبي ڪريم سان وعدو آهي مقام محمود جو. حضور ڪريم عليه السلام فرمائن ٿا ته جنهن مهل آذان ايندي آهي، آذان جي ختم ٿيڻ کان بعد ۾ نبي پاڪ عليه الصلوة والسلام فرمائن ٿا ته دعا گهرندا ڪيو، اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة انک لا تخلف الميعاد. منهنجو محبوب ڪريم عليه السلام فرمائن ٿا، آذان کان بعد ۾ جنهن جي عادت ٿي وئي ۽ اها دعا پڙهندو، وجبت له شفاعتي، ان جي شفاعت ڪرڻ مان محمد تي واجب آ. اهڙي ماڻهوء جي شفاعت منهنجي مٿان ضروري آ. واجب آ جو مان هن جي شفاعت ڪيان. ان ۾ چوندو آ، وابعثه مقاما محمودا، اي منهنجا مولا! منهنجي محبوب ڪريم کي مقام محمود ڏجان. جاهل ماڻهو وري ڇا چوندا آهن؟ ابا! الله سائين اها ڪهڙي شيء آ جيڪا نبي کي نه ڏني آ؟ اسان کي ڪهڙو ضرور پيو آ جو اسان چئون ته يا الله نبي کي ڏجان؟ ڇا اسان جي چوڻ سان ڪونه ڏيندو؟ پوء ڇو چئون؟ پوء تنهنجي معنيٰ ته صلات به نه پڙهون. ائين نه ادا؟ پوء صلات به نه پڙهو. صلات ۾ ڇا چوندا آهيو؟ اللهم. صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد ان ۾ به ائين ئي چوندو آ اللهم صل علي محمد وعلي آل محمد او منهنجا مولا منهنجي مٺڙي محبوب محمد تي ۽ منهنجي حبيب جي ٻچڙن تي صلات موڪل. اسان چونداسين ته موڪليندو. جي نه چونداسين ته ڪونه موڪليندو ڇا؟ ڏاڍي ڳالهايو. ڪاوڙيا آهيو ڇا؟ مان تڪڙو جلسو شروع ڪيو آ ته جلدي توهان جي جان ڇڏيان. توهان کي ويهاريون ها دير تائين ته توهان ويٺا هجو ها. پر سياري جي رات آ وري وري بسترا گرم ڪيو. منهنجا ادا وري صبح جو الله ڪرڻ الله الله ڪرڻ لاء نماز تي به اٿي سگهو. تنهنجي ڪري هاڻي مون کي ٻڌايو ته سهي ته الله پاڪ محبوب پاڪ تي اسان جي چوڻ کان سوا صلوات ڪونه ٿو پڙهي ڇا؟ پوء اسان ڇو چئون؟ اسان ڇو چئون؟ اسان کي فائدو آ. اسان کي ڏسو پينو ماڻهو هوندو آ نه پينو پوء جنهن مهل ڪنهن امير جي در تي ايندو آ ڇا چوندو آ او سخي او حاتم او سائين رئيس او نواب چوندو آ يا نه؟ ڇو چوندو آ؟ خوشامد ڪندو آ ان جي ڪري ڪندو آ ته تون سخي آن، حاتم آن، مان چوان نه چوان تون اڳي ئي سخي آن، چوان نه چوان تون اڳي ئي نواب آن، پر مان چوانء ٿو ته معنيٰ مون کي به ڏي. ابا هائو يا نه سائين؟ ڇو ٿو چوان ته مون کي ڏي. منهنجا ادا اسان نه چئون ته به الله تعاليٰ وعدو ڪيو آ، ان الله وملائڪته يصلون علي النبي الله تعاليٰ فرمائيندو آهي مان نماز ڪونه پڙهندو آهيان، حج ڪونه ڪندو آهيان، زڪوات ڪونه ڏيندو آهيان، روزا ڪونه رکندو آهيان، تهجد ڪونه پڙهندو آهيان، مان ڪا به عبادت ڪونه ڪندو آهيان، پر هڪڙو ڪم ڪندو آهيان جو محمد عربيء تي صلات پيو پڙهندو آهيان. اڪيلو ڪونه پڙهندو آهيان، ملائڪن سان گڏجي پڙهندو آهيان. اسان کي حڪم ٿو ڪري يا ايها الذين آمنو اي ايمان وارؤ صلو عليه توهان به منهنجي حبيب تي پڙهندا رهو وسلمو سلام پڙهندا رهو تسليما بار بار صلات و سلام پڙهندا رهو منهنجا پيارا دوست عزيز اسان ان جي ڪري پڙهندا آهون رب جو وعدو آ ته جيڪو منهنجي حبيب تي هڪڙو دفعو صلات پڙهندو آ مان رب ڪريم جي ذات هن جا ڏهه گناهه بخشيندو آهيان. ڏهه درجا بلند ڪندو آهيان، ڏهه نيڪيون هن کي ڏئي ڇڏيندو آهيان. ٻي حديث پاڪ ۾ ايندو آهي، منهنجي پياري حبيب پاڪ جي ذات فرمائن ٿا، مسلمان جنهن وقت ۾ منهنجي مٿان درود پڙهندو آهي، صلات پڙهندو آهي، وات مان لفظ ڪڍندو آهي، چوندو آهي، اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. حبيب فرمائن ٿا، ايترو لفظ زبان مان ڪڍيئي، الله پاڪ ان جي ان لفظن مان هڪڙو ملائڪ ٺاهيندو آهي. انهن لفظن مان جيڪي ان لفظ چيا، ان لفظن مان هڪڙو ملائڪ ٺهندو آهي. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، ان ملائڪ جي صورت پکيء جي هوندي آهي، ايڏو وڏو هوندو آهي جو مشرق کان مغرب تائين، شمال کان جنوب تائين، جيڪڏهن پنهنجا پر کولي ته سڄو جهان ڍڪي ڇڏي، ان کي الله تعاليٰ جي ذات 70,000 پر ڏيندو آهي. گهڻا هزار پر؟ هر پکيء کي ٻه پر ٿيندا آهن. پر هن کي خدا 70,000 پر ڏيندو. منهنجا دوست عزيز! حضور ڪريم جي ذات فرمائن ٿا، هر هڪ پر ۾ هن کي الله تبارڪ و تعاليٰ ستر 70,000 کنڀ ڏيندو آ. وري هر هڪ کنڀ ۾ الله تعاليٰ ان کي 70,000 وار ڏيندو آ. ليکو چڙهي ويو سائين. 70,000 پر، هڪڙي پر ۾ 70,000 کنڀ، هڪڙي هڪڙي کنڀ ۾ 70,000 وار. نبي ڪريم فرمائن ٿا، اهو ان صلات جي اکرن مان ٺهيو آ. رب کي عرض ڪندو آ، مولا ڇا ڪيان؟ رب چوندو آ، حوض ڪوثر ۾ ٽٻي هڻ. پوء حوض ڪوثر ۾ ٽٻي هڻندو آ. رب چوندو اٿس، ٻاهر نڪر، پوء ٻاهر نڪرندو آ. نبي سائين فرمائن ٿا، هڪڙي هڪڙي وار تي حوض ڪوثر جي پاڻيء جا 70 70,000 قطرا جمع ٿيندا آهن. رب چوندو آ، هاڻي پر کي زمين تي هيٺ ڇنڊ. پوء جنهن مهل پر ڇنڊيندو آ، جيترا زمين تي قطرا ڪرندا آهن، الله صلات پڙهڻ واري جي دفتر ۾ لکي ثواب ڇڏيندو آهي. اڙي وکر ڍيرئون ڍير، پر وڻجارا ويسلا، ڪن وهائي وس ڪيو، وکر وڏي اوير، ڪني گهمندي سير، وکر وڪامي ويو. او منهنجا پيارا دوست عزيز! حضور ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، اوهان منهنجي لاء دعا گهرو يا نه گهرو، مقام محمود مون کي ملڻو آ، پر دعا گهرندو ته توهان جو فائدو آ. هاڻي ان ملائڪ کي هڪڙو دفعو الله موڪل ڪونه ڏيندو. الله تعاليٰ چوندو قيامت تائين ٽٻيون هڻ پر ڇنڊين صلات واري کي ثواب پيو ملي. ايڏو وڏو ثواب آ. ايڏو وڏو ثواب آ جو درود جي ثواب جي ڪا حد ئي ڪانهي ڪا. منهنجا پيارا هڪڙو واقعو مون کي ياد ٿو اچي، درود پڙھ ته مان توکي ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا و نبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. پيارا دوستو عزيزو مسلمان ڀائرو هڪڙو الله جو ڪامل ولي الله آ علامه صفوري رحمة الله عليه هن جو نالو آ هن هڪڙو ڪتاب لکيو آ عربي زبان ۾ نزهة المجالس ان جي اندر واقعو ٿو لکي پيو ته هڪڙو الله جو ولي حج تي ويو آ ڪعبة الله جي طواف جي دوران هڪڙو سهڻو نوجوان ان کي نظر آيو. الله توهان اسان کي بيت الله جي زيارت نصيب ڪري. ڪوشش ڪيو ڪوشش ڪيو حياتي خواب آ اهي پئسا هتي پيا هوندا منهنجا سهڻا انهن پئسن تي پوئر وڙهندا ابي جي هيء شيء مان جهليان هيء آئون کڻان، هي ٻني آئون روڪيان، بابي جا هيترا پئسا ها، مون کي به حصو ملي. پٽ وڙهي ڍانگا ٿيندا، ڀائر وڙهي ڍانگا ٿيندا، عزيز قريب وڙهي ڍانگا ٿيندا، تنهنجي لاء ڪجهه ڪونهي. مولا علي شير خدا فرمائيندا ها، حضور جو قول آ ته دنيا تنهنجي اها آهي جيڪا کائي کپائي وئي. ٻي پرائي آ. هائو يا نه؟ تنهنجي ڪهڙي آ، جيڪا کاڌئي يا کپايئي يا الله جي راهه ۾ ڏنئي، اها تنهنجي آ، باقي جيڪا ڇڏي وئين سا تنهنجي ناهي. موئي پڄاڻا ميت جي، تڪڙ ڪن تمام، کڻ کڻ وائي وات ۾، منزل ڪن مقام. لطف ساڻ لطيف چوي، لٽا به ڪن ليلام. هاڻي موٽ محمد ڄام جو امت تنهنجي آسري. گهڙي لاهيوس، پٽڪو لاهيوس، زنجيري لاهيوس، واسڪوٽي لاهيوس، ڪوٽ لاهيوس، اهي سٺا ڪپڙا لاهيوس، الف اگهاڙو موجادا بافتي ۾ ويڙهي قبر جي حوالي ڪري ايندو. پويان دنيا تنهنجي ڪهڙي ڪم جي؟ اهي ڏوڪڙ الله ڏنا ٿي، خرچ ڪر، بيت الله جي زيارت ڪر. ڪعبي وڃ، منهنجا ادا جيڪو نه ڪعبة الله جو ديدار ٿو ڪري اچي، ايمان جو قسم آ، هڪڙو دفعو وڃي ڏسجان، ديدار ڪرڻ سان رڳ رڳ ٺري ٿي پئي پئي. منهنجا پيارا دوست هيانء ٺري ٿو پوي پيو. دل چئي ٿي بار بار وڃان، بار بار ڏسان، بار بار زيارت ڪيان. الله تعاليٰ شل هٿان کي، توهان کي، هر مسلمان کي بيت الله جو ديدار ڪرائي. علامه صفوري رحمة الله عليه فرمائن ٿا، نوجوان آ ڪعبي جو طواف پيو ڪري. حڪم آ ته جنهن مهل طواف شروع ڪجي ته چئجي الله اڪبر الله اڪبر لا اله الا الله والله اڪبر الله اڪبر ولله الحمد سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اڪبر اهو طواف ۾ پڙهڻو آ پر رڪن يماني کان وٺي ڪري جنهن مهل ماڻهو ايندو آ حجر اسود تائين ان ٽڪري ۾ پڙهي ربنا آتنا في الدنيا حسنة وفي الاخرة حسنة وقنا عذاب النار ٽي پاسا تسبيح پڙهڻي آ، ٽي پاسا ذڪر ڪرڻو آ، هڪڙي پاسي ربنا آتنا جي دعا پڙهڻي آ، الله پاڪ جي محبوب اسان کي طريقو ڏسيو آ، پر علامه صفوري پيو چوي ان نوجوان کي مان ڏٺو چارئي طرف درود پيو پڙهي. ٻانهن کان ورتومانس. او نوجوان! بيت الله جي ٻاهران فلاڻيون فلاڻيون دعائون پڙهڻيون آهن، تون رڳو درود ٿو پڙهين، دعا نٿي اچئي؟ چي اچي ٿي. چي پوء ڇو نٿو پڙهين؟ چي ويهه طواف پورو ڪيان ته ٻڌايانء ٿو. طواف پورو ڪرڻ ڏي پوء توکي ٻڌايان ٿو. اهو بزرگ ويهي رهيو آ. نوجوان طواف ۾ مست لڳو پيو آ. منهنجا پيارا دوستو جنهن مهل طواف پورو ڪيائين، نفل پڙهي دعا گهري ان بزرگ جي اڄ آڏو ويٺو آ. چي ڏي خبر جوان، چي دعائون سڀ اچن ٿيون پيون، پر درود ان جي ڪري ٿو پڙهان جو مان درود جو معجزو اکين سان ڏٺو آ. ڇا ڏٺوئي؟ ٻڌاء. هو نوجوان ٿو چوي، منهنجو بابو هو. آئون پنهنجي بابي سان گڏجي واپار جو قافلو کڻي، اٺ ڀري سامان جا، هڪڙي ملڪ کان ٻئي ملڪ ڏي پئي وياسون. رستي سان هلندي هلندي جهنگ ۾ پهاڙ جو علائقو آ، پهتاسون. منهنجي بابي کي ٽيپهريء جي ٽائيم تي پيٽ.